Another success story of us. Congratulations to all who helped us saving a life. السلام علیکم، منی واجہ براساں، منی نام ندیم انت اور اے منی لوگ بانکیں ذاکرہ انت۔ اوست ویلفیئر آرگنائزیشن والا، اوست ویلفیئر آرگنائزیشن ءِ طرفا چہ استیں مئے کیمپین رائزنگ بندات کتگا اور مئے کمک و مدد کتگا اور انشاءاللہ تعالی ما امید کشیں اوست ءِ کہ اندگہ بھی شما برات بھی اندگہ مردم اوست ءِ مدد ءَ کمک ءَ بکنیں تاکہ مئے پیمیں گریب و لاچاریں مردمانی کمک و مدد ءَ بکناں اور علاج ءِ واسطہ چونکہ مارا 3 ماہ بیت مارا اوست ءَ اور مئے کمپین جاری کتا اور مئے واسطہ کمک و مدد ءِ واسطہ زر پیسہ 4,56,000 کلدار تک جم کتگی اور مارا دستگیری کتگ انت، داتگ انت اور ما وتی علاج ءِ دیما پیسہ اودا داتگاں اسپتال ءَ اور آئندہ ہم اور شمئے براتانی ما منتوار ایں کہ شما دگہ شما اوست ءِ اوں کمک و مدد ءَ کنگ ءَ اوست ءَ کہ مئے پیمیں بے وس و لاچار و گریبیں مردمانی علاج و مدد و کمک ءَ بکناں گوں۔ اور ما بلوچ براتانی سک سک منتوار آں، اوست ویلفیئر والانی اور شما بلوچ برات اوست ویلفیئر ءِ گوما ءَ گوں آنی گوما ہمگرنچ ءَ آنی کمک و مدد ءِ سبب ءَ مئے پیمیں گریبانی کمک و مدد ہم بوہگا انت۔ اور ما اللہ پاک ءِ کرا ہمے امید کشاں، شمئے براتانی کرا، بلوچ راج ءِ کرا، قوم ءِ گا کہ ہر یکے استیں وتی کمک و مدد ءَ اوست ویلفیئر آرگنائزیشن ءَ بدنت تاکہ مئے پیمیں گریب و لاچارانی آ مدد ءَ کننگ و آنی علاج ءَ اور دیمروئی ءَ برنگ و شمارا اللہ پاک جزائے خیر دنت اور اوست پہ ہر کس ءَ اور جہد پہ بے وس ءَ۔ اوست ءِ جہد نمیران بات انت۔ گوں شما دزبندی انت کہ اوست ءَ گیشاں چہ گیش کمک بکنیت۔ رمضان ءِ مبارکیں ماہ ءَ وتی فطر و زکاتانا اوست ءِ جہگیراں سر بکنیت۔ جہد پہ ہر کس ءَ، اوست پہ بے وس ءَ، سلامتی پہ بلوچ راج ءَ۔